Даҳо шаҳрвандони Тоҷикистон бо ирсоли навори видеоӣ аз фурудгоҳи Дамадед ва Маскав шикоят доранд, ки беш аз як ҳафта мешавад саргардонанд ва шабро дар толори фурудгоҳ рӯз мекунанд. Ба қавли онҳо, бо вуҷуди он ки билетро бо нархи баланд аз 50 то 70 ҳазор рубли русӣ хариданд, аммо ба ҳавопаймо роҳ наёфтанд. Ин муҳоҷирон иддао доранд, ки билетҳоро на аз хазина ва ё кассаи ширкатҳо дар фурудгоҳ, балки аз нафарони миёнрав, ки худро кормандони сафорати Тоҷикистон муаррифӣ карданд, харидорӣ намуданд. ҳамкорам Мирзонабӣ Холиқзод ин масъаларо бо худи муҳоҷирон ва сафири Тоҷикистон дар Русия матраҳ кард. ҳоло ба ӯ рӯ меорам. дуруд бар шумо. оё метавонед бигӯед, ки сабабҳои аслии ин мушкил ё худ печидагиҳо дар фурудгоҳ чи аст ва чаро шаҳрвандон наметавонанд парвоз кунанд? бале шало, муҳоҷирон аз фурудгоҳи Дамадедова имрӯз тамос гирифтанд ва гуфтанд садҳо нафаранд ва наздики ним моҳ мешавад ҳатто бо билете ки дар даст доранд наметавонанд парвоз кунанд. сабаби аслии ин ҳолати ногувор ба гуфтаи ҳамсуҳбатони мо ба афроди миёнарав рабт дорад, ки аз кассаҳои ширкатҳои ҳавопаймоӣ билетҳоро бо нархи расмӣ аз 32 то 35 ҳазор рубли русӣ харидорӣ мекунанд ва баъд онҳо бо нархи аз 50 то 70 ҳазор рубли русӣ мефурӯшанд. آنها گفتند که این میانروان خود را کارمندان سفارت تاجیکستان معرفی میکنند و چند لحظه پیش ما با امام الدین ستاری سفیر تاجیکستان در روسیه صحبت تلفنی داشتیم و این مسئله مسافران منتظر را در میان گذاشتیم. جناب سفیر امام الدین ستاری ادعای بلیت فروشان یعنی همچنین کارمندان سفارت را کاملا رد کرد. تهمت محض است. باشد فکت دلیل پیشنهاد کنند کی هست اون بلیط میفروشند. این دیپلماتایی که بیچاره شب روز در اونجا در فرودگاه خوابن با همونا را تهمت کردن، خیر نمیدونم. سفارت تنها برای خط میگیرد، تنها کاسه های شرکت های هواپیمایی میتوانند بلیط خرند. یگان راهی گویم فروختن بلیط با دیگر راه وجود ندارد. ҳарфи ҷаноби сафирро шунидем, вале назари ҳомиёни ҳуқуқи муҳоҷирон ба ин мушкилот чи аст? بله شلا در صحبت تلفنی که با این درمانده ها داشتیم و هم در نواره ویدیویی که آنها برای ما ارسال داشتن میگویند که فقط عزت امان رئیس سازمان مرکزی تاجیکان به سراغشان آمده است و برای آنها دسترخوان هم گشوده است و غذا هم داده است. عزت امان خودش میگوید که شماره بندماندگان در فرودگاه 360 نفر است. برخی آنها بلیط دارد و بعضی دیگرشان بنابر گران بودن نرخ بلیط توان خرید آن را ندارند. وی گفت که کارمندان سفارت و کنسولگری ها و نماینده وزارت کارهای داخلی در سفارت تلاش دارند وضع را به نظام درآورند، ولی از یک سو میانرو ها و از طرف دیگر مسافران بی‌طاقت وضع را مشکل کردند. خب معلوم است که این مشکلات بنابر نبود پروازهای دائمی به عمل آمده است. آیا سفارت تاجیکستان در روسیه درباره احتمال راه اندازی پروازهای منتظم اظهار نظر نکرد؟ سوالی که زیاد از ما مهاجران میپرسند. بله، سفیر تاجیکستان امام الدین ستاری گفت که فعلا مذاکرات در این زمینه با جانب روسیه جریان دارد، ولی به گفته سفیر عین زمان تاجیکستان یگانه کشور است که شماره زیادی پروازهای چرتاری را به روسیه راه اندازی نموده است. تنها در 2 هفته 52 پرواز از سوی شرکت‌های سامان ایر و 34 پرواز دیگر از جانب شرکت روسی اورالسکی اویالینی و رید وینگز عملی می شود. تا حال حاضر به قول امام الدین ستاری 30,000 شهروندان تاجیکستان به وطن انتقال داده شده. تشکر برای صحبت فراگیر. امیدوارم بینندگان عزیز از این مصاحبه معلومات ضروری را برای خود گرفتید و به دام میانروان نمیافتید. اما طوری به مشاهده می رسد مسئله بلیط و پرواز از یگانه مشکلات مهاجران نیست. از این بدتر هم می شود وقتی یک هموطن دیگرش را به غلامی می فروشد. در این باره صحبت میکنیم، ولی بعد یک آگاهی اویدی راههای تماس با رادیو آزادی با ما بمانید. سلام، اگر خط و خبر میخواهید ما داریم. نوید بامدادی، سرخط خبرها، اخبار تاجیکستان و جهان، گزارش ها و تحلیل ها. چی میگذرد و چرا؟ دانستن فهمیدن است. زمینه یا اپ ما را بگیرید.